سینیٹر کامران مرتضی ءَ گوشتگ، گوادر فورسز ءَ کتاب ضبط کتا ءُ نودربر لٹ ءُ کٹ کتگاں۔ اے زوراکی یے۔ منی جست ءَ ایجنڈا ہوار کنگ نہ بوتا کہ گوادر ءَ چہ مسقط ءِ فلائٹ ءُ پارس ءَ چہ اسلام آباد ءِ فلائٹ ءِ دورانیہ چنچوکیں ءُ ایشانی کرایہ باز فرق ایں۔ گوادر ءَ چہ مسقط ءِ واستہ پی آئی اے پکنگ کرایہ 84,000 ایں، چوشکہ پارس ءَ چہ اسلام آباد ءِ کرایہ 1,10,000 کلدار ایں۔ بلوچستان ءِ گورنر میر جعفر خان مندوخیل ءَ گوشتگ، مئے اسپتالانی اہلکاری ءِ کمی اِنت۔ بلوچستان ءِ ورناہاں ڈن ءَ دیم دئیگ ءِ پروگرام بندات کتا۔ ورناہاں درملک ءَ اہلکاری دئیگ ءُ بلوچستان ءَ نوکری دئیگ بیت۔ بلوچستان ءَ گوستگیں چیزے روچانی نیام ءَ لیویز ءُ دگہ فورسز ءِ چیک پوسٹاں سرا ارشاں گیشی گندگ بوتا۔ گوستگیں یک ماہ ءِ نیام ءَ خضدار، کیچ، مستونگ، کچھی ءُ اے دگہ دمگاں ہوار لیویز ءِ چیک پوسٹ ءُ تھانانی سرا درزن ءَ گیش ارش کنگ بوتا۔ ابید مذمت ءَ ارش کنوکاں لیویز کارندہانی سامان ءُ سلاہ ہم پچ گپتگاں۔ جماعت اسلامی بلوچستان ءِ امیر مولانا ہدایت الرحمان ءَ وائس فار مسنگ پرسنز ءِ کیمپ ءَ گوں ماما قدیر بلوچ ءُ نصراللہ بلوچ ءَ پریس کانفرنس ءَ تران کتا۔ گوشتگ کہ بیگواہیں مردم بلوچستان ءِ مستریں جیڑہ اِنت۔ ما وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ جیڑہ ہمک فورم ءَ چست کتگ۔ کلات ءَ زمستان ءَ ماہیگ ءِ نیاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بیت۔ ماہیگ زمستان ءَ گیش کارمرز بیت، بلے ترندیں ساعتی ءَ ماہیگ ءِ نیاد آزمان ءَ سر باں۔ گران نیادی ءِ سبب ءَ نیزگاریں مردم ءُ دیہاڑی سرا کار کنوکیں گیش جنجالانی آماچ باں۔ صحبت پور ءَ سرکار ءِ نیمگ ءَ کرکٹ اسٹیڈیم جوڑ کنگ ءِ سبب ءَ ورنا پچیں پٹ ءُ دمگانی تہا گوازی کنگ ءَ لاچاراں۔ سرکار لیبیانی واستہ ہچ وڑیں اسٹیڈیم جوڑ کنگ ءَ نہ اِنت، چہ ایشی ءِ سبب ءَ بازیں ورنا ردیں راہ ءَ ہم روگ ءَ اَنت۔ اوستہ محمد ءَ این سی ایچ ڈی ءُ بی ای ایس سی ءِ کانٹریکٹ ٹیچراں سرکار ءِ نیمگ ءَ کم پگار رسگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کتا۔ زہرشانی کنوکاں گوشتگ، ماہ ءِ 12,000 کلدار ءَ مئے گزارہ نہ بیت، ما مالی جنجالانی آماچ ایں۔ آہاں چہ محکمہ وانگ ءُ زانگ ءَ لوٹ کتگ، مئے ملازمت مستقل کنگ بہ باں۔ قومی اسمبلی ءَ پد سینیٹ ءَ ہم پیکا ایکٹ ترمیمی بل منظور کنگ بوتگ۔ آ کہ رانا تنویر ءَ پیش کتگ۔ بل پیش کنگ ءِ نیام ءَ سینیٹ ءَ اپوزیشن ءَ زہرشانی کتگ، چہ ایشی ءَ احوالکاراں گیلری ءَ چہ واک آؤٹ کتگ۔ پیکا ترمیمی بل ءِ ہلاف پی if you جی ءِ چیردستی ءَ کراچی پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکیں احوالکاراں گوشتگ، اے بل آزادی ءِ اظہار رائے ءِ ہلاف پندلے۔ سوشل میڈیا ءِ نام ءَ راستی کنگ ءِ جہد کنگ بوگا اِنت۔ سوشل میڈیا ءِ سرا مئے روتاک چینل موجود اَنت۔ کوئٹہ پریس کلب ءِ دیما پیکا ترمیمی ایکٹ ءِ ہلاف ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما احوالکاراں زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکیں احوالکاراں گوشتگ کہ جمہوریت ءِ منوگریں گل آزادی صحافت ءَ گٹگیر کنگا اِنت، ما ایشی ءَ ہچ وڑا نہ منیں۔ کراچی دمگ اسٹیل ٹاؤن ءِ جاہمننداں وتی بنکی حقانی بحالی ءِ واستہ زہرشانی درشان کتگ۔ چہ ایشی ءِ سبب ءَ کراچی ءَ ٹھٹہ ءَ روکیں مزن دگ چاریں نیما بند بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، اسٹیل مل انتظامیہ ءِ نیمگا چہ ورگی آپ، لین ءُ اے دگہ آسراتی زبہر کنگ بوتگاں۔ سانگھڑ چٹیاری تھانہ ءِ سیمسراں میتگ جانی جنیجو ءَ سئے مردمانی کوش ءُ 15 مردمانی ٹپی بوگ ءِ ہلاپ ءَ جنیجو برادری ءِ نیمگا زہرشانی درشان کنگ بوتگ ءُ شہر ءَ دربندیں ہڑتال کنگ بوتگ۔ ہڑتال ءِ سبب ءَ مارکیٹ ءُ بیپاری بنجل بند بوتگاں۔ قومی اسمبلی باسک ءُ سیکرٹری اطلاعات پیپلز پارٹی شازیہ مری ءَ گوشتگ، کلمہ وان ءَ گوشاں، اے ویل ءَ گوں منی ہچ سیادی نیست۔ ایس ایس پی ءَ نندانک ءَ ہواریں مردماں سدکی داتگ کہ ایف I R درج کنگ بیت، اگاں اے پولیس ءِ کارپداں گڑا وزیر داخلہ ءَ نوٹس زیرگ لوٹیت۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، اگاں کس ءَ سر وزیر یا دگہ حکام ءَ چہ گلگ است انت، گڑا گلگ شکوہ پیپلز پارٹی ءَ گوں کنگ بہ بیت۔ اے صوبہ پیپلز پارٹی ئیگ انت۔ کراچی ءَ سندھ حکومت ءِ نیمگ ءَ چہ مراگش ءَ چہ تران کتگ۔ بلاول بھٹو ءَ گوشتگ کہ ملک ءَ انچیں ہچ وڑیں شعبہ نیست کہ منی رابطہ مہ بیت۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر عمر ایوب ءَ گوشتگ کہ حکومت ءَ گوں مذاکراتی نشست ءَ ساڑی نہ باں۔ علی امین گنڈا پور ءِ تبدیلی ءَ محض افواہاں کہ مذاکرات ءِ نیام ءَ ایم این اے صاحبزادہ حامد رضا ءِ مدرسہ ءِ سرا چاپہ جنگ بوتگ۔ کیچ ءَ ٹیچنگ پوسٹانی اداروکی بھرتیاں اثرمند بوتگیں امیدواراں تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کتگ، گوشتگ کہ کیچ ءَ اداروکی پوسٹانی سرا میرٹ ءُ سیاسی دزمانجنی ءِ سبب ءَ بھرتی ءِ عمل مشکوک جوڑ کتگ۔ مزن وزیر ءَ جان سلامتی ءِ آسراتی ءِ درگت ءَ اسلام آباد ءَ تیوگیں ملک ءِ واستہ ماڈل شہر جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چیر دستی ءَ وزارت قومی جان سلامتی ءِ امور سرا جائزہ دیوانے بوتگ۔ دیوان ءَ ہمگرنچیں حکام ہوار بوتگ انت۔ شہباز شریف ءَ گوشتگ، حکومت جان سلامتی ءِ آسراتی ءِ واستہ ترجیح گوناں کار کنگ ءَ انت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ جسٹس منصور علی شاہ ءِ 13 ءُ 16 جنوری ءِ فیصلہ واتر زرتگ انت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ جسٹس امین الدین ءِ سروکی ءَ کسٹم ریگولیٹر ڈیوٹی کیس ءِ سماعت ءِ نیام ءَ ہمگرنچیں حکام ءُ وکیل آمدگس ءَ پیش بوتگ انت۔ گوشدارگ ءِ نیام ءَ جسٹس امین الدین ءَ گوشتگ، 13 جنوری ءَ آرڈر داتگ کہ سماعت 27 جنوری ءَ بیت، پدا سماعت اناگت ءَ دیمی روچ ءَ چون مقرر بیت؟ جسٹس جمال مندوخیل ءَ گوشتگ، سئے باسکی بینچ ءَ چہ یک ججے جتا بیت، گڑا آ جج آرڈر دات کنت کہ ہاسیں بینچ ءِ دیما لگے۔ حکومت ءَ پی ٹی I ءَ چہ مذاکرات ءِ واستہ جوڑ کتگیں وتی کمیٹی پروشگ ءِ عندیہ داتگ۔ حکومتی مذاکراتی کمیٹی رولکار سینیٹر عرفان صدیقی ءَ میڈیا ءَ گوں تران کتگ، گوشتگ، حکومتی مذاکراتی کمیٹی ءَ ہپت گل انت، دراہیں گل ءِ قائدین ءَ قید کت نہ کنیں، اگاں پی ٹی I committee ءَ کئیت، گڑا وتی پسہ ءَ ما شیئر کنیں، اگاں آ نئیت انت، گڑا اے آہانی گڈی فیصلہ بیت۔ جعلی رسید ءُ پی ٹی I زہرشانی نیام ءَ درج کیساں بشرا بی بی ءِ یک دگہ ءُ بانی پی ٹی I ءِ شش مقدمہ ءَ عبوری ضمانت ءَ 11 فروری ءَ داں توسیع کنگ بوتگ۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی نیمگ ءَ چہ وکیل انصر کیانی ءُ شمشاد کیانی اسلام آباد ءِ ایڈیشنل سیشن جج افضل مجوکا ءِ آمدگس ءَ پیش بوتگ انت۔ وکیل انصر کیانی ءَ گوشتگ، بشرا بی بی ءِ 190 ملین پاؤنڈ کیس ءَ دزگیر انت، آئی ءِ ویڈیو لنک ءِ وسیلہ ءَ حاضری جنگ بہ بیت۔